السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم رب اشرح لي صدری ويسر لي امری واحلل عقدۃ من لسانی یفقهوا قولی وقل جاء الحق وزهق الباطل ان الباطل كان زهوقا۔ دوستو، بعض دفعہ آپ کا گھر بہت اچھا ہوتا ہے، آپ کی جائیداد، آپ کا بزنس، آپ کا بینک بیلنس بہت اچھا ہوتا ہے، تو آپ کے حاسدین، آپ کے دشمن یا آپ کے کچھ ایسے سراؤنڈنگ کے اندر رہنے والے لوگ، آپ کے بہت ہی قریبی لوگ آپ سے حسد کرتے ہیں، آپ سے دشمنی کرتے ہیں کہ آپ کے اوپر وہ جادو کروا دیتے ہیں جو اولاد نہ ہونے کا ہوتا ہے، کہ ان کی اولاد نہ ہو تاکہ ان کا جائیداد کا، بینک بیلنس کا، ان کی جاہ و حشمت کا کوئی والی وارث نہ ہو اور ہم اس کو ہڑپ کر جائیں، اس کو قابو کر جائیں۔ وہ جادو پلاسٹک کا پتلا لے کر اس کے ارد گرد لوہے کی شیٹ لگاتے ہیں اور اس کو تار سے لپیٹ کر اس کے اندر سوئیاں لگاتے ہیں، کیل لگاتے ہیں اور تالے لگا کر اس کے اوپر جادو کر کے وہ کسی سمندر کے اندر پھینک دیتے ہیں، یعنی پانی کے اندر پھینک دیتے ہیں، کسی پرانے کنویں کے اندر پھینک دیتے ہیں، کہیں پر دفنا دیتے ہیں تاکہ ان کے اولاد نہ ہو، ان کی کوکھ بند ہو جائے۔ دوستو، یہ جادو جو ہے، اس سے اگر آپ نے بچنا ہے، اگر آپ کے اوپر ہو چکا ہے تو اس ویڈیو کے اندر میں آپ کو علاج بتاؤں گا، آپ کو بہت زیادہ فائدہ ہوگا۔ اللہ کی ذات آپ کو اولاد کی نعمت سے نواز دے گی۔ اگر آپ کے بچیاں ہی بچیاں ہیں، بچہ پیدا نہیں ہو رہا، تو یہ عمل کریں، اللہ کی ذات آپ کو اولاد نرینہ دے دے گی۔ اور میرے ساتھ آپ نے رابطہ کرنا ہے، مزید عمل پر میں آپ کو اولاد نرینہ کے لیے بتاؤں گا اور اس کے ساتھ ساری ترتیب بتا دوں گا۔ انشاءاللہ اللہ کی ذات بیٹے سے نواز دے گی۔ اور جن لوگوں کی اولاد بالکل پتن ہی نہیں ہے، پیدا ہی نہیں ہوئی، یعنی ان کے اوپر یہ جادو اس قسم کا کیا جاتا ہے کہ بعض دفعہ حمل ہوتا ہے، ضائع ہو جاتا ہے، یا بچہ پیدا ہو کے ضائع ہو جاتا ہے، یا حمل ہوتا ہی نہیں ہے، یا عورت کے یوٹرس کے اندر، بچے دانیوں کے اندر ایسی بیماریاں جادو کے ذریعے سے پیدا کرتی جاتی ہیں کہ جس سے بعض دفعہ تو اس کی ماہواری جو ہوتی ہے، یعنی مینسس سرکل جو ہوتا ہے، وہ رک جاتا ہے یا بہت زیادہ آنا شروع ہو جاتا ہے، جس کی وجہ سے اس کو جان کے لالے پڑ جاتے ہیں، مریض مرنے والا ہو جاتا ہے، اس کی ایچ بی لیول جو ہوتا ہے وہ بہت کم ہو جاتا ہے، اور یہ ڈر ہوتا ہے کہ کہیں جسم کے اندر کلاٹ وغیرہ بن کے مریض ڈیمیج ہی نہ ہو جائے، موت کے منہ میں ہی نہ چلا جائے۔ ان کو یہی مصیبت پڑی رہتی ہے، وہ اولاد تک تو پہنچنے کی ان کی سخت ہی ختم ہونا شروع ہو جاتی ہے، ان کا کاروبار بھی اسی تگ و دو کے اندر اجڑ جاتا ہے، جو جائیداد ہوتی ہے وہ بھی اجڑنا شروع ہو جاتی ہے، بینک بیلنس بھی ختم ہونا شروع ہو جاتا ہے۔ دوستو، جو اس قسم کے لوگ پریشان ہیں ان کے لیے یہ ایک اللہ کی بہت بڑی نعمت ہے کہ یہ عمل کریں۔ حضرت جابر بن عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں کہ نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے مسجد فتح کے اندر 3 دن دعا کی، پیر، منگل اور بدھ کے دن۔ بدھ کے دن اللہ کی ذات نے وہ دعا قبول فرما لی۔ اس کے بعد جب بھی مجھے کوئی مسئلہ ہوتا تھا تو میں اس لمحے کا، اس گھڑی کا، اس وقت کا انتظار کرتا تھا، یعنی بدھ کا دن اور ظہر اور عصر کے درمیان کا وقت۔ اس وقت میں دعا کرتا تھا، اللہ کی ذات قبول فرما لیتی تھی اور میرا وہ کام ہو جاتا تھا۔ آپ نے کیا کرنا ہے کہ آپ نے بدھ کے روز نماز ظہر پڑھ کر آپ نے 2 نفل نماز قضائے حاجت کے پڑھنے ہیں۔ پہلی رکعت کے اندر آپ نے سورۃ الشمس پڑھنی ہے اور دوسری رکعت کے اندر آپ نے سورۃ الضحیٰ پڑھنی ہے۔ یہ دونوں رکعتیں پڑھ کے آپ نے بیٹھ جانا۔ ہاں، اگر آپ کو یہ صورتیں نہیں آتی تو پھر آپ سورہ اخلاص، یعنی قل هو اللہ احد، جو عام ہم روٹین میں نماز کے اندر پڑھتے ہیں، وہی پڑھ لینی ہے، وہ مجبوری ہے۔ لیکن کوشش آپ نے کرنی ہے کہ پہلی رکعت کے اندر سورہ شمس پڑھیں، والشمس وضحاہا، دوسرے کے اندر سورۃ الضحیٰ پڑھیں، وضحیٰ واللیل اذا سجی۔ یہ 2 رکعتیں آپ نے مکمل کر لینی ہیں۔ اس کے بعد آپ نے ان آیات کی تسبیح کرنی ہے اور اللہ کے آگے گڑ گڑا کے آپ نے دعا کرنی ہے۔ اللہ کی ذات آپ کو صاحب اولاد بنا دے گی، آپ کا بچہ ضائع بھی نہیں ہوئے گا، اللہ کی حفاظت میں رہے گا، انشاءاللہ کوئی بھی آپ کا نقصان نہیں پہنچا سکے گا۔ وہ جادو کا اثر آپ کے اوپر سے ختم ہو جائے گا جو اولاد نہ ہونے کا آپ کے اوپر کیا گیا ہے۔ وہ آیات یہ ہیں
रब्बी हबली मिनस्सालिहीन 100 दफ़ा पढ़नी है। रब्बी हबली मिनस्सालिहीन, रब्बी हबली मिन लदुनका ज़ुर्रियतन तय्यिबा, रब्बी हबली मिन लदुनका ज़ुर्रियतन तय्यिबा। ये 2 आयत होगी, ये 100 दफ़ा पढ़नी है। फिर आगे है रब्बी लिमा अनज़लता इलैया मिन खैरिन फ़क़ीर, रब्बी लिमा अनज़लता इलैया मिन खैरिन फ़क़ीर। ये तीनों आयत जो हैं मैंने आपको बताई हैं, ये आपने 100 दफ़ा पढ़नी है। अगर किसी बंदे का तलफ़्फ़ुज़, अदायगी या अल्फाज सही नहीं है, कुरान को उसको एतमाद नहीं है या कुरान पाक वो पढ़ा हुआ नहीं है, तो इसकी मैं तिलावत रिकॉर्ड करके आपको दे देता हूँ। ये आपने अच्छी तरह सुननी है और इसके अंदर तवज्जो रखनी है। इसके बाद आपने दुआ करनी है, अल्लाह की ज़ात मेहरबानी फरमा देगी इंशाअल्लाह। और इसके साथ साथ आपने क्या करना है कि आप जब मेरी वीडियो सुन रहे हैं, देख रहे हैं, उसी वक्त जिस औरत के औलाद नहीं है, जिसके औलाद ना होने का जादू चल चुका है, यानी उसकी रिपोर्टें सभी ठीक आती हैं, सभी कुछ ठीक है, कुछ भी गड़बड़ नहीं है, लेकिन औलाद नहीं हो रही, तो उसकी आपने जो दाईं तरफ की पसलियाँ हैं, रिब्स हैं, राइट रिब्स जो हैं, वो आपने उनके ऊपर अपनी शहादत की उंगली से, ये खामद भी कर सकता है, ये औरत भी कर सकती है। औरत की पसलियों के ऊपर दाईं तरफ की जो पसलियाँ हैं उसके ऊपर आपने पहला कलमा 100 दफ़ा लिखना है। ये आपने एक दफ़ा ही अमल करना है और उसके बाद वो अमल जो है वो आपने हर बुध करते रहना है और नमाज ज़ुहर के बाद असर तक ये कर सकते हैं। उसी वक्त आपने करना है और वो जो आयात आपको मैंने बताई हैं वो 100 दफ़ा आपने पढ़नी है और अल्लाह से गिड़गिड़ा कर दुआ करनी है, अल्लाह की ज़ात मेहरबानी फरमा देगी। अब मैं वो तिलावत करके देता हूँ, ये जो नहीं पढ़ सकता वो सुन लेगा। अल्लाहुम्मा सल्ली अला मुहम्मदिन व अला आलि मुहम्मद कमा सल्लैता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। अल्लाहुम्मा बारिक अला मुहम्मदिन व अला आलि मुहम्मद कमा बारकता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। अल्लाहुम्मा सल्ली अला मुहम्मदिन व अला आलि मुहम्मद कमा सल्लैता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। अल्लाहुम्मा बारिक अला मुहम्मदिन व अला आलि मुहम्मद कमा बारकता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। اللهم صل على محمد وعلى ال محمد كما صليت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى ال محمد كما باركت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد. ربي هب لي من الصالحين، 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 ربي هب لي من لدنك ذرية طيبة إنك سميع الدعاء، ربي هب لي من لدنك ذرية طيبة إنك سميع الدعاء، ربي هب لي من لدنك ذرية طيبة إنك سميع الدعاء، ربي هب لي من لدنك ذرية طيبة إنك سميع الدعاء، ربي هب لي من لدنك ذرية طيبة إنك سميع الدعاء، ربي هب لي من لدنك ذرية طيبة إنك سميع الدعاء، ربي هب لي من لدنك ذرية طيبة إنك سميع الدعاء، ربي هب لي من لدنك ذرية طيبة إنك سميع الدعاء، ربي هب لي من لدنك ذرية طيبة إنك سميع الدعاء، ربي هب لي من لدنك ذرية طيبة إنك سميع الدعاء، ربي هب لي من لدنك ذرية طيبة إنك سميع الدعاء، ربي هب لي من لدنك ذرية طيبة إنك سميع الدعاء، ربي هب لي من لدنك ذرية طيبة إنك سميع الدعاء، ربي هب لي من لدنك ذرية طيبة إنك سميع الدعاء، ربي هب لي من لدنك ذرية طيبة إنك سميع الدعاء، ربي هب لي من لدنك ذرية طيبة إنك سميع الدعاء، ربي هب لي من لدنك ذرية طيبة إنك سميع الدعاء، ربي هب لي من لدنك ذرية طيبة إنك سميع الدعاء، ربي هب لي من لدنك ذرية طيبة إنك سميع الدعاء، ربي هب لي من لدنك ذرية طيبة إنك سميع الدعاء، ربي هب لي من لدنك ذرية طيبة إنك سميع الدعاء، ربي هب لي من لدنك ذرية طيبة إنك سميع الدعاء، ربي هب لي من لدنك ذرية طيبة إنك سميع الدعاء، ربي هب لي من لدنك ذرية طيبة إنك سميع الدعاء، ربي هب لي من لدنك ذرية طيبة إنك سميع الدعاء، ربي هب لي من لدنك ذرية طيبة إنك سميع الدعاء، ربي هب لي من لدنك ذرية طيبة إنك سميع الدعاء، ربي هب لي من لدنك ذرية طيبة إنك سميع الدعاء،
ربي هب لي من لدنك ذرية طيبة إنك سميع الدعاء ربي هب لي من لدنك ذرية طيبة إنك سميع الدعاء ربي هب لي من لدنك ذرية طيبة إنك سميع الدعاء ربي هب لي من لدنك ذرية طيبة إنك سميع الدعاء ربي هب لي من لدنك ذرية طيبة إنك سميع الدعاء ربي هب لي من لدنك ذرية طيبة إنك سميع الدعاء ربي هب لي من لدنك ذرية طيبة إنك سميع الدعاء ربي هب لي من لدنك ذرية طيبة إنك سميع الدعاء ربي هب لي من لدنك ذرية طيبة إنك سميع الدعاء ربي هب لي من لدنك ذرية طيبة إنك سميع الدعاء ربي هب لي من لدنك ذرية طيبة إنك سميع الدعاء ربي هب لي من لدنك ذرية طيبة إنك سميع الدعاء ربي هب لي من لدنك ذرية طيبة إنك سميع الدعاء ربي هب لي من لدنك ذرية طيبة إنك سميع الدعاء ربي هب لي من لدنك ذرية طيبة إنك سميع الدعاء ربي هب لي من لدنك ذرية طيبة إنك سميع الدعاء ربي هب لي من لدنك ذرية طيبة إنك سميع الدعاء ربي هب لي من لدنك ذرية طيبة إنك سميع الدعاء ربي هب لي من لدنك ذرية طيبة إنك سميع الدعاء ربي هب لي من لدنك ذرية طيبة إنك سميع الدعاء ربي هب لي من لدنك ذرية طيبة إنك سميع الدعاء ربي هب لي من لدنك ذرية طيبة إنك سميع الدعاء ربي هب لي من لدنك ذرية طيبة إنك سميع الدعاء ربي هب لي من لدنك ذرية طيبة إنك سميع الدعاء ربي هب لي من لدنك ذرية طيبة إنك سميع الدعاء ربي هب لي من لدنك ذرية طيبة إنك سميع الدعاء ربي هب لي من لدنك ذرية طيبة إنك سميع الدعاء ربي هب لي من لدنك ذرية طيبة إنك سميع الدعاء ربي هب لي من لدنك ذرية طيبة إنك سميع الدعاء ربي هب لي من لدنك ذرية طيبة إنك سميع الدعاء ربي هب لي من لدنك ذرية طيبة إنك سميع الدعاء ربي هب لي من لدنك ذرية طيبة إنك سميع الدعاء ربي هب لي من لدنك ذرية طيبة إنك سميع الدعاء ربي هب لي من لدنك ذرية طيبة إنك سميع الدعاء ربي هب لي من لدنك ذرية طيبة إنك سميع الدعاء ربي هب لي من لدنك ذرية طيبة إنك سميع الدعاء ربي هب لي من لدنك ذرية طيبة إنك سميع الدعاء ربي هب لي من لدنك ذرية طيبة إنك سميع الدعاء ربي لما أنزلت إلي من خير فقير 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 اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد